السلام عليكم الاخوان. انا تكون الطريقه باش ندخل لي كود ديزانجيكتور بالرونو لانك ونقراو اللايف داتا او الريد داتا ستريم، يعني لي فالور ريال بالرونو لانك. نجيو هنايا فايل نسوجيو لا فواتور ديالنا، عندنا داسيا توكر هي هادي. ندخلو دوسيام دوبل كليك، نخرجو من هنا ندخلو انجيكسيون، ننزلو سيدي هنايا الكود ديزانجيكتور. هنا كود ديزانجيكتور هو هذا. غنبطاو على ستار ويعطينا الكود. صافي هنايا كندخلو الكود، ندخل الكود ديال ديزانجيكتور. هنايا وريت هنايا راه اصلي، وهنا نكتبوهم. ها واحد، ها جوج، ها لو تروازيام، ها لو كاتريام. صافي هما هادو. نكملو. بغيت ندخلو دابا ان شاء الله اللايف داتا، لي فالور ريال. هاهما لي فالور ريال ديال لي زانجيكتور. ها واحد، ها جوج، ها لو دوزيام، ها التروانجيام انجيكتور، وها الكاتريام انجيكتور. راه لي فالور il varie entre -2 et 2. هذا هو. نشوفو بالنسبة لا بومب دينجيكسيون. هو هذا لو فالور ريال ديال الموتور كامل. هنايا قالك بلي راه داير ليطا د لا كلي، يعني ايطا د موتور. هاهي ليطا دو سانكرونيزاسيون دو البراكام، يعني تعطيك لا سانكرونيزاسيون. شتيها هنايا الريجيم موتور. هنايا كونسين دو رالونتي دو ريجيم موتور، état de régulation de ralenti. هنايا لا بريسيون de suralimentation ديال التوربو، هذا كونسيني. هنايا لا بريسيون دو الراي، ها هي 248. هذا ديبي دو كاربيرون، l'avance d'injection principale. هنايا qualité de carburant pour l'injection principale. هنايا ديبي درماسيك بالنسبة للديمي متر. هنايا كونسيني دو ديبي دو متر. هنايا لا تمبيراتور ديال دادميسيون 54. هما لي فالور ريال اللي تيعطي ليك. هذا الديبيدار خلاص قلنا، لا كونسين ديبيدار. تمبيراتور ديال دادميسيون، تمبيراتور دو ليكيد دو روفروديسمون 90 درجة راه عندي دابا. تمبيراتور دو كاربيرون. هنايا تمبيراتور دويل 90 حتى هي. تمبيراتور افون لا توربين، قبل من التوربو ديال التوربو. كونسين تمبيراتور. طونسيون دو باتري
14 فولت. l'état d'autonomie de FAP النقص. هادشي اللي كاين الاخوان. سيستم دو المهم هادشي بالنسبة لي فالور ريال. بالنسبة لي فالور ريال. بالنسبة للفاب، بالنسبة للفاب أنا يعطينا لي فالور ريال على ما يتيليشارجي. واش تقرا حتى الفاب شحال فيه ديما غتبطا على ستار. هنايا كاليتي دو كاربيرون، هنايا عطاليك لا كونتيتي دو كاربيرون بوغ البوست انجيكسيون. هنايا كاليتي دو كاربيرون بوغ لا بري انجيكسيون. هنايا كاليتي دو كاربيرون بوغ لا بري انجيكسيون 2. واخا هنايا الريجيم دو موتور تمية. انا نكسيري انا دايره مارش يطلع. هنايا كونسين دو كوبل دو موتور. température de liquide de refroidissement 91. quantité de carburant injecté. avance à l'injection. هنا régulation d'injection. débit d'air massique. pression de suralimentation. هنايا température avant la turbine. هنايا après turbine. quantité de carburant en post injection. température en amont de FAP. هذا بالنسبة للكابتور température. هنايا tension de capteur de pression en amont de FAP. consigne de FAP. هادي لا ماس دو سوي. ها هي علاش ركزوا بزاف. ها هي لا ماس دو سوي، ها هي 18 غرام. شحال واحد يبغي يعرف شحال فيها واش عامره سكول ماطي ولا لا. ها هي لا ماس دو سوي. هنايا ديبي ماسيك ديشابمون. هنايا ديبي ماسيك دي غاز ديشابمون. هذا بالنسبة للفاب. بالنسبة ل configuration de régulation de vitesse without. هنايا état de clé يعني on. état de bout de régulation de vitesse off. هنايا la pédale d'embrayage état de contacteur no press. انا غنبطي عليها شتيها بطيت على هنا الكابتور خدام. هنا configuration limiteur de vitesse 8 خدام. pédale de frein console. هاهي نو بريسي انا بطيت عليها. هذا دابا تسمى تيست داكسيون tension de bouton volant. هنايا pédale de frein état contacteur ouvert. ها هو هذا مفتوح وطا. هنايا باش تقلب مثلا واش خدام الكابتور ديال كابتور دو ستوب. état de point dur. هنا باتري خلاص طونسيون. فيتيس دو فييكول هادي اللي كنبغي تتحرك. واخا نمشيو عاوتاني شي اوبسيون اخرى. فونكسيون دو فيتيس. هنا سي ديال configuration de capteur de pression 8.
configurer. هنايا véhicule de vitesse de véhicule. هنا état de moteur engine داير en marche. كاي stop يعني هو داير contact. Tension de capteur de pression. هادي en voltage. Tension de batterie. Premier démarrage fait, yes and no. خلاص راه قريناهم. Tension de batterie. هنايا phase température pour le premier injection de. هنايا consigne de pression دراي ديال لا بريسيون. هنايا بريسيون ديال حتى هي 250. Quantité de carburant pour le premier injection. Quantité de carburant pour la liste. Last post injection. Quantité d'injection pour le pré-injection. On a un régime de moteur 800. هنايا main injection. La quantité de carbone. Du carburant. Quantité de carburant pour l'injection principale. C'est là. Il y a consigne de divider masse 630. Température. Température de carburant 48. هنايا ديفيدر ماسيك. هنايا température de liquide de refroidissement. Avance à l'injection. En 3. Phase température pour l'injection. Quantité de carburant pré-injecté. هنايا سينيال دو فيربروكان ديتيكتي. يعني هنايا هذا هو الكرافت هذاك ديال الكابتور دو بوان مورو. ها هو الي ديتيكتي. فهمتي. انا ديجا في بالنسبه للارك. accélération de pédale. La batterie, température de batterie. هنايا سيدي température du carburant خلاص. engine collant 91 درجة. régime moteur. هنايا tension de pédale d'accélération. Tension de pédale d'accélération. Consigne de débitmètre. Des température de liquide de refroidissement. Régime. Température. Consigne de moteur effectif 0. Consigne de moteur effectif. Les données de fournisseur. Les données de constructeur. La détention de capteur de température en amont de volet d'admission. La tension il y a 7 volts. Une tension de capteur de température d'air. هذه tension de température de carburant. هنايا tension de capteur de pression دراي.
هذا راه مزيان. هذا لي طونسيون ديال لي كابتور مزيان. باش دير دياغنوستيك باش تعرف شحال واحد تيسول مثلا شحال جايب، واش 3 فولت واش 5 فولت واش 4 فولت واش 12 فولت. ها هما دابا كلهم انا سونطريتي في لا طونسيون دي كابتور. موتور بروبيلسور دونزيام ميموريزي مش مشكل. Décider offset volet d'admission premier apprentissage. إلا بغيت دير l'adaptation ريد تكتب offset d'admission apprentissage volet. بالنسبة لو فولي d'admission حنا بغينا نشوفو غير لي فالور ريال. شحال من واحد تيسول على لي فالور ريال. المهم هادشي اللي كان اخوان بالنسبه للموتور، لي فالور ريال ديال لي كابتور، وبالنسبه لي زانجيكتور كوداج دي زانجيكتور، و لا كونتيتي انجيكتي بالنسبه لي زانجيكتور ولا بومب، وبالنسبه للفاب. المهم حتى نعاودو نديرو شي فيديو ان شاء الله شي بيان تريطي شي اوبيراسيون بحال لي رباك بحال لا كليم بحال. يلا تبارك الله عليكم الاخوان، وليك سي مور.